مرشد کوں تھیندا کجھ نئیں۔ واہ، واہ، واہ۔ میرے آلے، جیندے کول علی رخ پھیر ونڄے، اوندا راہندا ککھ نئیں۔ واہ، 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 واہ۔ جیو سید۔ او اپݨے گھر اچ مشکوک تھی ویندا ہے، بھئی اوترا کیویں ڄما ہے جیڑھا دشمن ہے علی۔ واہ۔ سچے بابا، ہک شعر قصیدے دا۔ میرے بھا جتنے ہن سارے قصیدہ خوان۔ سارے ایویں منہ ڈھاہ ڳئے بھئی اساں ہی پڑھدے۔ قصیدہ کیندا ہے، کیندی شان دا ہے؟ محمد دی دھی دے گھر دے در دا نوکر ہے۔ واہ واہ۔ سارا ݙینہہ ٻیٹھا رہندا ہے بی بی دے بوہے تے۔ واہ واہ۔ ݙاڑھی نال ݙیندے ٻہاری۔ واہ واہ۔ 25 حوالے میݙے کول ہن، سئیݨ دے در تے ݙاڑھی نال ٻہاری ݙیندے۔ واہ واہ۔ مدینے دے لوک کٹھے تھی کے ڈاکٹر صاحب آ ڳئے۔ آہدن سلیمان جیڑھے بوہے تے ٻیٹھا رہندے، جیڑھی چوکاٹھ تے ݙاڑھی نال ٻہاری ݙیندے، اے لکڑ کیڑھی شے دی؟ ٹالھی اے، ٻیر اے، چلغوزہ اے، دیار اے، کیڑھی شے دی لکڑ اے؟ آہدے تہاکوں حیا نئیں آندا؟ واہ واہ۔ میں بوہے دا نوکر ہاں، میں سیداں دے گھر جھاتیاں کݙاں نئیں پاتیاں۔ واہ واہ۔ ایہو جناب سلیمان بݨ ڳئے گورنر۔ کتھوں دا؟ مدائن دا۔ زندگی دراز۔ لوکاں شکایات پیش کیتے، گورنر صاحب ساکوں چور کھا ڳئے۔ ہائے ہائے۔ کئی شے نئیں چھوڑی ویندے۔ گورنر آہدے، اڄ توں بعد کہیں دا نقصان تھیا تاں میں ݙیساں۔ ہاں۔ لیکن تساں میری ڳل منݨی۔ لوک آہدن، سائیں حکم۔ گورنر آہدے، حویلیاں دے بوہے کھول ݙیو۔ واہ واہ۔ کمراں دے دروازے کھول ݙیو۔ جیندا نقصان تھیا او گورنر ݙیسی۔ واہ واہ۔ تساں تاں چپ کر ڳئے ہو، ہو سڳدا ہے تہاکوں سرائیکی سمجھ نہ آندی پئی ہووے۔ رٹ تساں لائی ہوئی ہووے، سرائیکی صوبہ بݨاؤ۔ ٻولیندے نہیں وے سرائیکی تے۔ واہ واہ۔ توجہ ہے بابا؟ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، بھاویں تاں چوراں نال رلا ہوئے تے ساݙی ہکی رات اچ رڑی کراؤ۔ بہرکیف دروازے کھل ڳئے۔ نوکر دے پاسے ݙیکھ کے آہدے، ونڄ ڳلی اچ کتا ودا ہوسی، اوکوں مسجد دے در تے سݙ آ۔ جنہاں 14 کوں اتھوں منݨا ہے نا، انہاں دی وت ڈیرے آلے منی ہر کہیں ہے۔ واہ واہ۔ بہرحال نوکر ڳیا، اوں کتے کوں سنیہا ݙتا گورنر دا۔ جتنے تک کتے دی حد آئی، مسجد دے بوہے تک کتا آ ڳیا۔ جناب سلیمان کتے کوں آکھا، ونڄ قوم کوں ݙس، اڄ توں بعد کوئی چور چوری کر کے خیریت نال گھر پہنچ ڳیا، سویرے چوک اچ میں سزا ݙیساں۔ واہ واہ واہ۔ میرے نال سݨو، الحمدللہ سݨو۔ واہ واہ۔ بہرحال چور ہی ٹر پئے، گھراں دے دروازے کھلے آئے۔ چوری کر کے جئیں ویلے گھر توں ٻاہر آندن، چور ہک، کتے ترائے۔ ٻئی ڳلی اچ چور ہک، کتے ست۔ ٻئی ڳلی اچ کتے لا تعداد ویہڑ ویندے۔ اچھا، کوئی ایݙے سیاݨے کتے ڈاکٹر صاحب، پٹیندے نہیں۔ سامݨے گھدی ٻیٹھن، تساں پھرکݨا نہیں، سویرے عدالت اچ اساں تہاکوں پیش کرݨا ہے۔ واہ واہ واہ۔ واہ۔ صبح دی اذان آئی، لوگ آئے نماز واسطے۔ توجہ ہے بابا؟ ݙٹھا نے تے ہک ہک ڳلی اچ چور پئن تے نال کتے ٻیٹھے۔ بابا مسجد اچ آئے، گورنر دے پچھوں پڑھی نماز۔ جݙاں 12واں آسی، گورنر نمازاں پڑھیسن۔ جناب سلیمان 12ویں دا سپاہی ہے۔ جناب غازی عباس 12ویں دا جرنیل ہے۔ توجہ ہے بابا؟ یا علی، یا علی۔ تساں بالکل آرام نال سݨو، تساں ڈھیر ساری مجلس سماعت فرمائی ٻیٹھے وے۔ لوکاں نماز توں بعد ہتھ چا ٻدھے، انہاں آکھا، بھئی اساں تاں تیکوں سمجھا ہے عام جیہاں ٻڈھڑا، توں تاں کوئی چنڳا بھلا ہے۔ اپݨا مکمل تعارف کرا، توں کون ہیں؟ ہائے ہائے۔ جیڑھا جناب سلیمان تعارف کرائے۔